মাই দন খালি ভাবেনা জুলজনাবল মিনাল মাই দন খালি ভাবেনা আয় বা হোসেন আয় বা খলিফা আয় বা হোসেন আয় বা শহীদ আয় বা হোসেন শোর হুয়ালো খালি আয়া শোর হুয়ালো খালি আয়া ছোড় কে জেনব কা মা যায়া বাগে কটি হ্যায় খুন মে তর রহে বার কো দেখা খুন মে তর রহে বার কো দেখা রোই তড়প কর পালি সকিনা বোলি কহা হ্যায় মেরে বাবা ছিন লিয়া ক্যুঁ মেরা সহারা জুলজনাব বল মিনাল মাইদান খালি বাবাইলা আয় বা হোসেন আয় বা শরীফ আয় বা হোসেন আয় বা শহীদ আয় বা হোসেন আয় বা মাজলুম আয় বা হোসেন সদকে মে তেরে বারি মে তেরে সদকে মে তেরে বারি তু মেরে বাবা কি হবারি তে বদন সে খুন জারি জখম লগে জিসম পে তারি জুলজনাব বল মিনাল মাইদান খালি বাবাইলা আই বা শরীফ আয় বা হোসেন আই বা শহীদ আয় বা হোসেন আই বা মজলুম আয় বা হোসেন জুলজনাব বল মিনাল মাইদান খালি ভাবেনা আয় বা হোসেন বাত ন মানি তুনে মেরি বাত ন মানি তুনে মেরি রোই বহুত কদমো সে লিপটি বোলি কহা হ্যায় মেরে বাবা ছিন লিয়া ক্যুঁ মেরা সহারা জুলজনাব বল মিনাল মাইদান খালি ভাবেনা আয় বা হোসেন আয় বা শরীফ আয় বা হোসেন আয় বা শহীদ আয় বা হোসেন আয় বা মজলুম আয় বা হোসেন জুলজনাব বল মিনাল মাইদান খালি ভাবেনা আয় বা হোসেন ছোড় দিয়া ক্যুঁ রণ মে অকেলা ছোড় দিয়া ক্যুঁ রণ মে অকেলা চুর গমো সে থা মেরা বাবা জিসনে উঠায়া লাশ পে লাশা তনহা ক্যুঁ মকতল সে আয়া জুলজনাব বল মিনাল মাইদান খালি ভাবেনা আয় বা হোসেন আয় বা শরীফ আয় বা হোসেন আয় বা শহীদ আয় বা হোসেন আয় বা মজলুম আয় বা হোসেন জুলজনাব
کے لب پر یہ فغاں تھی، زینب کے لب پر یہ فغاں تھی، سہ نہ سکوں گی شہ کی جدائی، تو نے کیوں گردن جھکائی، رہ گیا کیوں مقتل میں بھائی، دل جناب من المیدان خالی، وا ویلا اے وا حسین، اے وا غریب، اے وا حسین، اے وا شہید، اے وا حسین، اے وا مظلوم، اے وا حسین، دل جناب من المیدان خالی، وا ویلا اے وا حسین، بانو پکاری پھینک کے چادر، بانو پکاری پھینک کے چادر، لٹ گئی میں برباد ہوا گھر، رن سے نائے سبتے پیمبر، چلتے ہیں میرے قلب کے خنجر، دل جناب من المیدان خالی، وا ویلا اے وا حسین، اے وا غریب، اے وا حسین، اے وا شہید، اے وا حسین، اے وا مظلوم، اے وا حسین، دل جناب من المیدان خالی، وا ویلا اے وا حسین، قتل ہوئے شبیر جو رن میں، قتل ہوئے شبیر جو رن میں، گونجی صدا ریحان یہ بن میں، آگ لگی زہرا کے چمن میں، پہنچی خبر صغرا کو وطن میں، ذوالجناب من المیدان خالی، وا ویلا اے وا حسین، اے وا غریب، اے وا حسین، اے وا شہید، اے وا حسین، اے وا مظلوم، اے وا حسین، جناب من المیدان خالی، وا ویلا اے وا حسین، جناب من المیدان خالی، وا ویلا شام غریبا زینب تنہا گھور اندھیرے، حسین چراغ جلتا رہا، چراغ جلتا رہا، جو قافلہ تھا رواں وہ قافلہ ہے رواں، سفر بنو کے سنا سنا کے ساتھ عزاں، برید اثر کی صدائیں فضا میں پھیل گئیں، دریچوں آنگن و گلیوں میں تپت صحرا سے، زمین و عرش خلاؤں سے اور فضاؤں سے، دنوں میں رات میں جنگل میں کوہ ساروں سے، صدائیں آنے لگی اشہد ان لا الہ الا اللہ، جہاں حسین وہاں لا الہ الا اللہ، خطیب دل کے سنا لا الہ الا اللہ، جہاں حسین وہاں لا الہ الا اللہ، جہاں حسین وہاں لا الہ الا اللہ، خطیب
حسین فرمائے توحید کی حیات بھی ہے، حسین رمز خدا بھی خدا صفات بھی ہے، حسین بارا اماموں کی کائنات بھی ہے، حسین سے ہے آیا زہرا کی ہو کے بیگ تپا، وہ سہنے کعبہ ہو پشت رسول یا کسنا، فضائے جنگ ہو یا ہو پیام امن و اما، نہ دیکھ تیر نہ تلوار گر ہو حکم ازاں، حسین کا ہے بیان پہچان ہے آزاداری، حسین والوں کی تو جان ہے آزاداری، حسین والوں کا ایمان ہے آزاداری، حسین والوں کا اعلان ہے آزاداری، حسینیت کی زبان بلا تو کوئی جواز بھی ہے، لٹا ہے گلشن زہرا تو کوئی راز بھی ہے، یہ راز وہ ہے کہ خالق کو اس پہ ناز بھی ہے، برائے ناز بہت کی وہ نواز بھی ہے، اسی کا سر نہاں نفس کی عزت ہے اولیاء کی قسم، نماز دین کی حرمت ہے اوصیاء کی قسم، نماز حسن شرافت ہے انبیاء کی قسم، نماز قصہ وحدت ہے کبریاء کی قسم، نماز خیر عمل کی طرف بلاتی ہے، نماز عشق خدا کا ہنر سکھاتی ہے، نماز عبد کو معبود سے ملاتی ہے، نماز گفتگو اللہ سے کراتی ہے، یہی نماز گناہوں سے بھی بچاتی ہے، نماز قبر تلک ساتھ ساتھ جاتی ہے۔ نماز وہ ہے جو فاقوں میں مصطفیٰ نے پڑھی، جگہ کے اپنے ہی قاتل کو مرتضیٰ نے پڑھی، جو چکیوں کی مشقت میں فاطمہ نے پڑھی، گلے لگا کے زہر کو جو مشتبہ نے پڑھی، جو چاہتا ہے کہ عظمت نماز کی دیکھے، میرے حسین کا وہ سجدہ آخری دیکھے، پڑھی نماز جو عابد نے پشت ناقا پر ادا کیا، جسے باقر نے سختیاں سہ کر بیاں کیا، جس جعفر نے برسر ممبر رکوع میں برسو رہے، جس کے قاضی میں مضطر رضا نے لب پہ سری رضا سجا کے پڑھی، تقی نے تقوی ابو طالبی بتا کے پڑھی، نقی نے نخوت باطل مٹا مٹا کے پڑھی، اور عسکری نے خبر آخری سنا کے پڑھی، پسے نماز مصلی پہ رو رہا ہے کوئی، امام عصر ہے اور حجت خدا ہے وہی، جہاں حسین وہاں لا الہ الا اللہ، خطیب دور کے سنا لا الہ الا اللہ، جہاں حسین وہاں لا الہ الا اللہ، وہ خیمہ گاہ ہوا
وہ سیدانیا وہ ذکر خدا, جہاں مصنف زینب رباب فضا, حسن کی بیوہ رقیہ سکینہ کا سجدہ, تمام بیویاں کرتی تھی صرف ایک دعا, میرے خدا ہمیں منظور کہتے آپ رہے, حسین اپنے ارادوں میں کامیاب رہے, صدائے کرشنا لوا پوچھو کہ کربلا کیا ہے, حسین اور تیرا رشتہ وفا کیا ہے, کہا نماز نے سن لو میری بقا کیا ہے, بس ایک سجدہ شبیر کے سوا کیا ہے, حسین ہی کا گھرانہ بچا گیا مجھ کو, وہ خود اجڑ گیا لیکن سجا گیا مجھ کو, میاں نے کرب و بلا آہ میں نے کیا دیکھا, گھرا لائنوں میں کنبا رسول کا دیکھا, بطول زادوں کو بے آب و بے غذا دیکھا, بہاتا پانی ادھر لشکرے جفا دیکھا, نماز پڑھتے رہے دل میں استرام نہ تھا, گزر گئے تھے کئی دن کے گھر میں آب نہ تھا, بتاؤں کیسے کہ دسویں کو میں نے کیا دیکھا, سحر ہوئی تو شہادت کا سلسلہ دیکھا, کسی کا سینہ تو زخمی کوئی گلا دیکھا, لبے فرات علم خون میں بھرا دیکھا, حسین لاشوں پہ لاشیں یوں ہی اٹھاتے رہے اور اپنی راہ شہادت کی سمت جاتے رہے, کمر رکو کی طرح تھی مگر حسین اٹھے, کہ اہل ظلم پہ لازم تھا اب کے تیر چلے, غضب کی تیر چلی کوئی روکتا کیسے, امام وقت تھے اللہ کی رضا پہ رکے, اذان عصر سنی سبحان ربی اللہ لا آئی صدا, میرا کھا میں لکھا پھپیاں تے ماما دا سجاد سوا کوئی نہیں, میرا کھا میں لکھا مل پھپیا رسم بھی شادی دی میں کیتی ادا کوئی نہیں, شگن منا بیٹھا جی بھین دے ہاتھ تے ہن رنگ ہی نہ کوئی نہیں, جو لکھے آئے
خیاوے چہرے تیرے ویرن کو تے ناتے او خود پاوے چراغ جلتا رہا چراغ جلتا رہا جو قافلہ تھا رواں وہ قافلہ ہے رواں سفر بن کے سنا سنا کے ساتھ عزاں بریدہ سر کی صدائیں فضا میں پھیل گئیں دریچوں آنگن و گلیوں میں تخت صحرا سے زمین و عرش خلاؤں سے اور فضاؤں سے دنوں میں رات میں جنگل میں کوہ ساروں سے صدائیں آنے لگی اشہد اللہ الہ اشہد شادباغ میں شبیہ ذوالجناح کا جلوس اپنے راستے پر رواں دواں ہے. دوسری جانب پانڈو اسٹریٹ اسلام پورہ سے